چکہ مشاعرے کی بیاکھ کڑی جناب قیوم ترکول ولی صاحب کر جناب نعرض تمن تحریک پن کلام پیش کرن سامعین مستقیم بر محمد آل محمد صلی اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ون کھسان سر یت نیزن ون بپا کربلا ون کھسان سر یت نیزن ون بپا کربلا ون راوان شریک اصغر ون چلان وہویلا ون کھسان سر یت نیزن ون بپا کربلا ون راوان شریک اصغر ون چلان وہویلا ون دیوان نار خیمن ون نوان بندوان ون دیوان نار خیمن ون نوان بندوان ون ژھاران لاشنی مز باب جان سکینہ ون فرات بند تتھے کن ون معصوم تریش ہت ون فرات بند تتھے کن ون معصوم تریش ہت ون شمرس خمار سوئی ون یزیدس سوئی ادا ون وردن دجن گنڈ گنڈ ون ادری مانز خان ون وردن دجن گنڈ گنڈ ون ادری مانز خان ون پراران مہرین فاطم مہراز قاسم فاطمہ ون زینب ژھارا بائن ون دیوان بابس صدا ون زینب ژھارا بائن ون دیوان بابس صدا ون پکان بازار شامس سید بائی بیردا ون سگرا دار مترت نظر روزت وطن کن ون سگرا دار مترت نظر روزت وطن کن ون مدعی گنڈت کوفس خبر انم کہاں خا ون سگرا دار مترت نظر روزت وطن کن ون سگرا دار مترت نظر روزت وطن کن ون مدعی گنڈت کوفس خبر انم کہاں خا ون قیوم قلم تلان تو ون لکھان تم ستم ون قیوم قلم تلان تو ون لکھان تم ستم ون گھان نظر تمس سو یزیدی لشکرا ون اگر صاحب صدر اجازت آس تو کیا سانہ باپت اوس نا اقدام فرات کیا سانہ باپت اوس نا اقدام فرات پھر مجھ میں اسم شیر کھارن حام فرات کس دولت تھا مجھے ژے فقط تریش دام اخ کس دولت تھا مجھے ژے فقط تریش دام اخ ترسوت اس ژے قطر مخ تمام فرات کیا سانہ باپت اوس نا اقدام فرات وچھت ژے لگان نار خیمن احتماہ کورت وچھت ژے لگان نار خیمن احتماہ کورت گس جائے جائے ون گس بدنام اے فرات کیا سانہ باپت اوس نا اقدام اے فرات رودک یزیدس سر نمرت بت پھرت اس گوک رودک یزیدس سر نمرت بت پھرت اس گوک گس باغنین ون تھی شام اے فرات کیا سانہ باپت اوس نا اقدام اے فرات اکسی ہس ژے ساتھ زن دتھ یزید سی اکسی ہس ژے ساتھ زن دتھ یزید سی تھوت ژے پانس وٲنٛسہِ وادن پام اے فرات کیا سانہ باپت اوس نا اقدام اے فرات کس اکھا وچھان ژے کُن آز تہِ مےٚ ون تم کس اکھا وچھان ژے کُن آز تہِ مےٚ ون تم نہ ژے پٮ۪ٹھ شہر چھ کٔرِتھ قیام اے فرات کیا سانہ باپت اوس نا اقدام اے فرات مشن زاں قیوم سی وچٲنۍ تِم ستم مشن زاں قیوم سی وچٲنۍ تِم ستم یوان أچھن تل مےٚ چھُ پرٛٮ۪تھ شام اے فرات کیا سانہ باپت اوس نا اقدام اے فرات پھر مجھ میں اسم شیر کھارن حام اے فرات. باقی شکریہ. جزاک اللہ. قیوم ترکول